يا مرحبا اخواني، كيف حالكم؟ الله تسوي هذا. ايوه، الحين الراجل بيضحك علي عشان بسوي فيديو. الحين شوف، عنده ساعة مال الهواوي الأصلية، هو يقول لي اونلاين 1200، هو يبيعها من هنا، بيبيعها ب 400 اخرها، 400. okay، هذه هواوي الأصلية، وعنده اشياء كثيرة، عنده ساعات تانية بردك العادية، عنده ال speaker. Power bank، power bank. يعني كل ده نفس الستوكات يعني، بس يعتبر جديد يعني. هذه النظارات الافتراضية، عنده أشياء، سماعة مال جوجل، سماعة جوجل هذه أصلية. عنده أشياء كتيرة ما شاء الله. اللي يبغى يجي يشتري من عنده بيعطي له سعر good، عشان أنا اللي جيت صورت الفيديو لأنه بيعرفني. هنا عنده التابلت، التابلتات هذه بكام؟ هذا التابلت how much؟ كم؟ هذا كم؟ هذا كم؟ هذا 500 درهم. 500. هذا الجيل الكام هذا؟ iPad 8. ها؟ iPad 8. اوه okay، لكن هذا وهذا؟ نفس الشيء. نفس الشيء. هذا ال power بتاعه غير هذا. المهم شوفوا، عنده اشياء كتيرة، عنده سماعات، نفس الاشياء اللي انا ببيعها، لكن طبعا هو مختلف عني. شايفين كيف؟ جميع الاشكال والالوان كلها براندات عنده. Keyboard، mouse، ال mouse حق الالعاب، كل شيء موجود عنده. اللي يبغى يجي، طبعا انتوا عارفين الشركة دي غنى عن التعريف، هذه الشركة تعرفوها. كل شيء عنده، سماعات هذه، ما ادري هذا ايش هذا، هذا وش هذا؟ هذا الاسكا؟ ايوه، لا لا، مش WiFi router. واي فاي مال جوجل. ها. هذا الكسا. هذا الاسكا، okay، هذا الاسكا، هذا واي فاي، هذه مكنسة. طبعا الشركة دي قوية جدا جدا، انا بعرفها جدا، بعرفها مرة خطيرة الشركة هذه. المكنسة هذه بكام هذه؟ هو 800 درهم، تعال من المكنسة. 800. ها؟ هذا. موجودة تحت؟ وين؟ هذا. اه. هذا 800، هذا شيل 700. Okay، شايفين هذه بالشحن حقتها؟ هذه انا كان عندي مثلها، كنت ببيعها ب 345. هذا 1200 درهم. هو هنا بيقول لي 800. طبعا هي غالية جدا اونلاين، الشركة دي انا بعرفها. عنده طبعا شواحن. هذا ايش هذا؟ هذا Anker، ها؟ ايوه. هذه الساعة مال Anker. انت شوف شوف. هذا power bank Anker، كل الاشياء اللي عنده براندات. هذه عنده طباعة ولا فاضي الكرتون هذه؟ لا والله في طباعة، هذا طباعة HP. المهم اللي يبغى يجي. هذا عنده أقمشة هنا ما شاء الله، برضه بيبيع رخيص جدا. هذا كلهم بعرفهم. السلام عليكم، كيف حالك أرباب؟ فاهمين كيف؟ والحين بحط لكم ال location حق السوق وتيجوا بقى، السوق مليان كل شيء، لكن انا اول مره اصور لكم هذا المحل، محل فيه كل اشياء براندات، كله brand، كل اشياء حلوه عنده. بيبيع غالي شويه، لكن طبعا اشياء تاخدها خلاص، لكن طبعا بربع ثمن الاصليه، بيبيع السعر عنده بربع ثمن الاصلي، اللي sorry، يعني السعر الاساسي تبع المنتجات هذه بيبيع بربع سعرها، عشان تبقوا فاهمين. يلا السلام عليكم.